مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ منگلا ڈیم آپ ءِ امبار کنگ ءِ مستریں منصوبہانی تہا ہوار انت۔ منگلا ڈیم ءَ کم نہاد ءَ لین ودی کنگ بیت۔ منگلا ڈیم ءِ اپگریڈیشن باز ارزشت داریں منصوبہ انت۔ منگلا ڈیم ایوب خان ءِ کارنامہ ءِ راج دپتر ءَ یات کنگ بیت۔ پنجاب ءَ ان ہاؤس بدلی ءِ ٹاسک پیسرگیں صدر آصف علی زرداری ءَ دیگ بوتگ۔ سرکاری بنشون ءِ ردا پنجاب ءَ گورنر راج ءِ بجا ان ہاؤس تبدیلی گیش محکمیں آپشن انت۔ ان ہاؤس تبدیلی ءِ واستہ بحث ءِ ووٹ ءِ آپشن کارمرز کنگ بیت۔ ان ہاؤس تبدیلی ءِ واستہ تحریک عدم اعتماد آرگ نہ بیت۔ احتساب آمید گس اسلام آباد ءَ شاہد خاقان عباسی ءِ ہلاف ءَ ایل اینڈ جی ریفرنس ءِ کیس ءِ گوش دارگ۔ آمید گس ءَ تنیگہ تک نوکیں جج تعینات کنگ نہ بوتگ، ہمے سبب ءَ آمید گس ءَ ابید ءِ کاروائی ءَ شاہد خاقان عباسی ءَ ابید اے دگرانی کیس ہم ابید ءِ کاروائی ءَ 20 دسمبر ءَ داں معطل کتگ۔ کوئٹہ ءِ دمگ جوائنٹ روڈ ءِ سرا دزی ءُ ڈونگی ءِ ویل پیش اتکگ۔ ڈونگ ءَ دو موٹر سائیکل، نگدی تلاہ، زیور ءُ قیمتی سامان دزتگ ءُ تتکگ۔ حالانی ردا کوئٹہ جوائنٹ روڈ فائرمین کالونی ءَ ریلوے پولیس ملازم حاجی جاوید ءِ لوگ ءَ ڈونگ پترتگ ءُ موٹر سائیکل، ایل سی ڈی ءُ ایدگہ قیمتی سامان زرتگ ءُ تتکگ۔ جعفر آباد ءِ دمگ گوٹ علی نواز ءَ غیرت ءِ نام ءِ سرا تیرگواری ءَ زالبولے ءَ ہوار سئے مردم کشگ بوتگ ءُ یک زالبولے ٹپی بوتگ۔ پولیس ءَ ملزم دزگیر کتگ، ملزم جمن کنے ءَ تیرگواری کتگ، وتی براتزتک کشتگ۔ پولیس ویل جاہ ءَ سر بوتگ، لاش ءُ ٹپی اسپتال ءَ سر کتگ۔ گوادر شہری ایمنی نگیگیں جاورانی سبب ءَ انجمن تاجران ءِ نیمگ ءَ شہر ءَ دربندی ہڑتال۔ دزی ءُ ڈونگی ءِ گیش بوتگیں ویل ءُ پولیس ءِ نادلگوشی ءِ ہلاف ءَ تاجراں وتی دکان بند کتگ ءُ زہرشانی ءُ ہڑتال کنگ ءَ انت۔ آہانی گوشگ انت کہ پولیس دزی ءُ ڈونگی ءِ ویل ءَ ہواریں مردمانی دزگیر کنگ ءَ بے سوب۔ لاہور ہائی کورٹ راولپنڈی بینچ ءَ پی ٹی I ءِ زہرشانی ءِ ہلاف ءَ درخواستانی سرا کیس ءِ گوشدارگ۔ لاہور ہائی کورٹ ءَ گوشتگ کہ اسد عمر ءَ عدلیہ ءِ ہلاف توہین آمیز لبز کارمرز کتگ۔ 26 نومبر ءِ جلسے ءَ آمید گس ءُ جج نشانگ جوڑ کنگ بوتگ انت۔ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ ملک ءَ وتگڑیں احتساب ءِ رد برجاہ انت۔ مئے مجرم چیئرمین نیب ءَ، ما آئی ءِ احتساب ءَ ہرچ وڑ ءَ کنیں۔ ملک ءِ بقا ءِ واستہ نیب ءِ ہلاس کنگ اژدری انت۔ گوستگیں بازیں سالاں نیب ءَ پیش بوہگ ءَ تنیگہ تک 70 پیشی جتگ، بلے ہچ ثابت نہ بوتگ۔ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ عمران خان ءِ وہد ءَ پیسر گچین کاری ءِ لوٹ سیاسی ایجنڈا انت۔ آؤکیں گچین کاری ءَ گوں اتحادی گلانی شور ءُ صلاح ءَ گچین کاریاں بہر زوری۔ گوستگیں سرکار ءِ بے سوبیں خارجہ پالیسی سبب ءَ ما دنیا ءَ یوک بوتگیں۔ پی ڈی ایم ءِ ربالکار حافظ حمداللہ ءَ گوشتگ کہ عمران خان ءِ سرکار ءَ آرگ جنرل باجوہ ءِ مزنیں ردی یے بوتگ۔ جنرل باجوہ ءِ ایکسٹینشن دیگ عمران خان ءِ ردی بوتگ۔ دوئینانی ردیاں پاکستان باز تاوان داتگ، اے ردیانی دیمپان مروچی راج انت۔ پنجاب ءِ سروزیر پرویز الہی ءَ گوشتگ کہ عمران خان ءِ گوشگ ءِ سرا پنجاب اسمبلی ءِ پروشگ ءَ تیار آں۔ من داں مارچ ءَ ودار کنگ ءِ شور ءُ صلاح داتگ۔ اپوزیشن ءِ گورا گپ ءُ تران کنگ ءِ جوانیں وہدے، بائدیں اپوزیشن مذاکرات بہ کنت ءُ اسمبلی ءَ پروشگ ءَ بہ رکینیت۔ مسلم لیگ نون ءِ راہشون عطا تارڑ ءَ گوشتگ کہ باجوہ ءِ ریٹائرڈ بوہگ ءَ پد پی ٹی I ءِ دروگ ءُ دو پوستی ءِ درستیں سیمسر سرگوز کتگ۔ جنرل باجوہ ءَ عمران خان ءِ درآئینی لوٹ رد کتگ۔ عمران نیازی جنرل باجوہ ءَ آئی ءِ دور ءَ تحریک عدم اعتماد ءِ دارگ ءِ لوٹ کتگ۔ بلوچستان ءَ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ کساس 890 ارب کلدار ءِ تاوان۔ صوبہ ءِ اثرمندیں دمگانی بحالی ءِ واستہ کساس 491 ارب کلدار درکار انت۔ بلوچستان ءِ ہار آماچیں دمگاں مہلوک ءِ مزنیں کساسے انگت تک بدحالی ءِ آماچ۔ بلوچستان ءِ ہار ءَ چہ اسرمندیں دمگاں 10 لکھ ءَ گیش مردمانی نیزگار بوگ ءِ گمان اِنت۔ بلوچستان ملک ءِ پدمنتگیں صوبہ اِنت۔ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اَنت۔ ہستیں ہار ءَ بلوچستان گیش پدمنتگ کتگ۔ نصیر آباد ءِ ہار ءَ اسرمندیں دمگ تھمبو ءَ جاہمنندیں چک، زالبول ءُ کماش جتائیں نادراہیانی آماچ اَنت۔ سارتی ءِ بندات بوگ ءَ گوں اسرمندیں دمگ ءَ جتائیں نادراہی شنگ اَنت۔ اسرمندیں دمگ ءَ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ اسرمند جنجال گیش بوان اَنت۔ شہداد کوٹ ءِ ہار آماچیں دمگ ءَ مہلوک ءِ جنجال کم نہ بوتگ۔ شہداد کوٹ ءِ دمگ ریتو ڈھیرو، سجاول جونیجو، بختیار بروئی ءُ ایدگہ دمگ ءَ بازیں کہول ترندیں سارتی ءَ شپ ءَ ڈن ءَ کپتگ اَنت ءُ جتائیں نادراہیانی آماچ اَنت۔ سبی ءَ ہستیں طوفانی ہور ءُ ہار ءَ پد 3 ماہ گوستگ، بلے گران نہادی انگت ءَ کما جاہ اِنت۔ دکاندار وتی دل ءِ تب ءَ چیزانی نہاد ءَ بندگ ءُ بہا کنگ ءَ اَنت۔ سرکار ءُ ضلع انتظامیہ گران نہادی ءِ گرودار کنگ ءَ بے سوب اَنت۔ بازیں درملکی درمان جوڑ کنوکیں کمپنیاں پاکستان ءَ وتی آپریشن بند کتگ۔ درملکی کمپنیانی آپریشن ءِ بندش ءِ سبب ءَ ملک ءَ درمانانی تنگی ءِ گمان اِنت۔ اے وہد ءَ ملک ءَ بازیں درمان گولی نہادی ءَ بیگواہ اَنت۔